عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غليزان. مرحبا بالجميع. راكم تحوسوا على لي كور. كاين اللي يقول لي هذا الدرس الثاني في السنة الثالثة ولا الخامسة، روحوا البلاي ليست ولا في لاكوي. كي تدخلوا في اليوتيوب كاين لاكوي فيديو بلاي ليست. في لاكوي تلقاو 3 اني 4 5 كاع واحد تحت واحد، ولا كي تروح بلاي ليست قوائم التشغيل تلقى لي كور تاع الثالثه وحدهم، الرابعه وحدهم، الخامسه وحدهم، كل مستوى وحده. داكوغ. دونك اليوم جبت لكم الدرس الثاني للسنه الرابعه ابتدائي، دوزيام كور بور لا 4 اني بريمير. ان شاء الله نبداو ونطلب بالتوفيق للجميع. دوزيام كور تاع 4 اني بريمير جو كونجوغ. عندنا سي لا باج 16 صفحه 16. داكوغ. نبداو نقراو هنايا. جو مابيل تانينا. Je suis la camarade de Massinissa. Je m'appelle Tanina. Je suis la camarade de Massinissa. اسمي تانينا، أنا صديقة ماسينيسا. هنا لو كان نحوسو في je suis la camarade de Massinissa في هذه الجملة نحوسو على le verbe. Le verbe. هنا la phrase دائما تبدأ sujet plus verbe plus complément. sujet وبعده الفيرب. سوجي هو الفاعل، الفيرب هو الفعل. الفيرب يكون كونجوغي مصرف. انا لو كان نحوس في هاد لا فراز نقول جو هو انا، دونك هو لو سوجي الفاعل، دونك لو فيرب يجي مباشره بعد السوجي بعد الفاعل. دونك سوي، هذا سوي سي ان فيرب، سي ان فيرب كونجوغي او بريزون، فعل مصرف في الحاضر. لو فيرب à l'infinitif يعني هذا الفعل بدون تصريف هو لو فيرب être. لو فيرب être. لو فيرب être من صرفه مع جو يولي جو سوي au présent في الحاضر. إذا الدرس تاعنا تاع اليوم هو لو فيرب être au présent. قبل ما نبداو مع لو فيرب être au présent de l'indicatif لازم ان élève de 4e année يعرف لي pronoms personnels الضمائر اللي هي je انا، tu انت انتي، il ou elle هو هي. هادو لي 3 pronoms personnels du singulier المفرد. je tu il elle. عندنا لي pronoms personnels du pluriel تاع الجمع. nous نحن، vous أنتم أنتما، il ou elle avec s اللي هما هم وهن. دونك عندنا 3 تاع السينغولير المفرد و3 تاع البلوريال الجمع. je tu il elle nous vous il avec s elle avec s. ننصح الأولياء والأساتذة لازم التلميذ ماشي غير يحفظهم قراءة، لازم يعرف يكتبهم، لاخاطش كاين اللي حافظينهم بصح مي ما يعرفش يكتبهم وما يعرفش يقراهم ما يدير والو. Donc, ماذا بكم تحفظوهم قراءة وكتابة. On va conjuguer le verbe être au présent de l'indicatif. كي نقول être قلنا نقولوا راه في l'infinitif. l'infinitif يعني غير مصرف. كي ندخله مع لي pronoms personnels ندخله dans une phrase في جملة يولي conjugué. Le verbe être, il est à l'infinitif, غير مصرف. Maintenant, on va le conjuguer في البريزون الحاضر. Je suis. Tu y es. Il ou elle est. Nous sommes. Vous êtes. هنا êtes ندير la liaison tous les vous êtes. Il ou elle avec s sont. نعاود. Je suis, tu es, il ou elle est, nous sommes, vous êtes. ماذا بكم كاين بزاف اللي يعرف شهيه لا جو سوي بصح ماش فاهمها. لازم نفهم باللي سوي و اي و سوم و ات و سون هذا سي لو فيرب être conjugué au présent. Suis c'est le verbe être conjugué au présent avec le pronom personnel je مع الضمير انا. Et c'est le verbe être conjugué au présent مع الضمير tu مع le pronom tu. لازم هكا نفهم. كي نقول لك conjugue le verbe être تعرف تقول لي je suis tu. كاين اللي كي تقول له conjugue le verbe être ما يعرفش. بصح كي تقول جو سوي يقول لك جو سوي تو اي il اي. لا لازم كي نحفظه نفهم باللي هذا سي لو فيرب être الفعل être au présent. D'accord. Donc je suis, tu es, il ou elle est, nous sommes, vous êtes, il ou elle avec s sont.
دائما قلنا لازم نعرفوا لي برونون بيرسونيل، نعرفوا باللي فيرب اتر بريزون، لازم نعرفوا باللي لا فراز الجمله فيها سوجي بلس فيرب بلس كومبليمون، خاطر كاين اللي ما يعرفش يحوس على الفيرب. الفيرب يجي ابري لو سوجي، بعد السوجي. السوجي كيفاش يجي؟ soit il dit un pronom personnel, ça veut dire je, ou le tu, ou le il, ou le elle, ou le nous, ou le vous, ou le il avec s, ou le elle avec s. كي نشوف واحد من هاد الضمائر واحد من هاد لي برونون هذا السوجي، بعده مباشرة في المرتبة الثانية لو فيرب، داكوغ؟ كيما je suis Amina، je c'est le sujet، suis وحدها هي الفيرب être، الفيرب Amina, le complément. D'accord? Donc, نجم نلقى sujet un nom propre. اسم nom propre كيما Amina ولا محمد ولا علي ولا اسم علم، اسم إنسان. Amina est heureuse. Amina est heureuse. هنا الفيرب تاعي وين راه؟ ها هو لا. Et اللي هو verbe être au présent. Amina c'est le sujet. Donc الفيرب وين جا بعد الsujet اللي هو Amina. علاه درنا هنا اي؟ أمينة ماهيش ضمير، أمينة اسم، بصح اسم مفرد مؤنث، un nom propre اللي هو sujet singulier féminin. Donc puisque singulier féminin ندي في راسي تاع il و elle، تاع elle احنا نقولوا elle est. Donc أمينة كون نقلعها وندي في بلاصتها un pronom personnel نقول elle. Donc كي نشوف اسم un nom اللي هو sujet ونلقاه singulier مفرد féminin مؤنث ندي اي اللي هي تاع il و elle. داكوغ؟ ماشي نكتب il و elle، نكتب اي. أمينة اي، elle est heureuse. ولا l'élève c'est un nom commun. السوجي تاعي هنا كان برونون بيرسونيل ومن بعد كان نون بروبر اللي هو أمينة، دروك نون كومان. نون كومان اللي هو ديتيرمينون بلس نون. déterminant L apostrophe élève non هذا كاع sujet، هذا كاع sujet. donc le verbe تاعو est. علاه؟ parce que l'élève c'est un nom singulier masculin، مذكر مفرد، دونك ندي تاع il. سي بون؟ كي يعطوني دائما في بلاصه السوجي ما نلقاش ضمير، انا حافظ الضمائر مع اتر، مي ما نلقاش ونلقى اسم نشوف هذاك الاسم الا لقيتو singulier féminin ولا ماسكولين، المهم singulier مفرد مذكر ولا مؤنث ندير تاع il و elle اللي هو اي. هذا اي il و elle اي l'élève اي أمينة اي. مثال آخر un autre exemple les enfants هذا sujet c'est un nom commun. d'accord؟ هنا باش ندير معاه être les enfants c'est un nom بصح au pluriel. ها الاس تاع البلوريال وعندنا ديتيرمينون لي بلوريال الجمع. كي نشوف ان نو يعطوني ان نو او بلوريال في الجمع ندي تاع il و elle avec s donc sont. داكوغ؟ نعاودو الا عطاوني ان نو singulier ندي تاع il و elle donc ندي et le verbe être يولي et. الا عطاوني ان نو او pluriel ندي تاع il و elle avec s ندي sont. les enfants sont dans l'équipe de football. très bien. donc نعاودو أمينة هي elle donc être هنايا يولي et. l'élève هو il donc et. حنا ما نكتبوش il و elle، نخلو السوجي تاعي ما نبدلهاش في راسي نقول باللي هي elle ولا هو il. les enfants هو il avec s donc sont. c'est bon؟ très bien. les exercices تاع le livre اللي قلنا toujours page 16 صفحة 16 قالك recopie le texte puis encadre le verbe être. recopie يعني عاود كتب النص، puis encadre جاي من كلمة cadre يعني دير مربع في الverbe être. بصح هنا عطاوني دي phrases ça veut dire verbe être il est conjugué. d'accord؟ نروحو نقراو. je suis le cousin de Lina. هنا وين راه الفيرب تاعي suis. j'encadre. Majid est mon camarade de classe. Et nous sommes en 4e année. sommes. le verbe être مع nous. nous sommes dans l'équipe de football. sommes.
Exercice 2. Remets les mots dans l'ordre pour obtenir des phrases. هنا راهم عطيهم لنا كلمات مشوشين قال لك رجعهم بالترتيب باش تعطيني جملة مفيدة. داكور دي فراز. هذه الجملة حنايا قلنا لازم لا فراز تبدا بالسوجي ومن بعد فيرب مع كومبليمون. بصح هنا عندنا لا فراز انتيروغاتيف جملة استفهامية une phrase interrogative. دونك عندنا اي اللي هو فيرب être عندنا دو لو tu لينا voisin. لو كان ندير لينا هو السوجي لازم لها فيرب. لو فيرب être لينا اي ماشي هذا est. دونك لا. دونك السوجي هو tu et le voisin de Lina. Tu es le voisin de Lina. Donc, tu es le voisin de Lina. Tu es le voisin de Lina? Oui. Il a répondu oui. Deuxième phrase, سؤال تاني. Êtes dans l'équipe de football vous. Donc هنايا عندنا êtes تجي مع vous dans l'équipe de football. Vous êtes dans l'équipe de football? Vous êtes dans l'équipe de football? Donc 1, 2, 3. La réponse non, là. هذه deux, elle, amis et une quartier. هنا عندنا ايه هذا لازم تجي مع il ou elle ولا امينه ولا عندنا elle. Donc elle est une amie normalement ماشي de quartier. Très bien. إن شاء الله تكونوا فهمتوا. نروحوا نديروا تمارين على le verbe être باش نشوفوا إلا فهمنا. Exercice. Écris le verbe être au présent de l'indicatif. Écris, octobre, le verbe être au présent de l'indicatif. يقول لك écrit ولا يقول لك conjugue. Écrit ولا conjugue. صرف le verbe être au présent في الحاضر. Donc tu être belle, vous être médecin, nous être des cousins. Voilà. Les joueurs être fatigués, Majid être mon voisin. D'accord? Donc on va essayer d'écrire le verbe être au présent. Donc tu es. نقلع كاع être هذا. Tu es. Vous êtes. Vous êtes. Nous sommes. Nous sommes. Voilà. Les joueurs sont. Alors, les joueurs, c'est un nom au pluriel. Ne dites il avec S. Donc, il avec S, on dit sont. Donc, les joueurs sont fatigués. Majid, c'est un nom au singulier. Mufrad. Donc, ne dites il, Majid est. Majid est. Donc هذا هو التمرين. ان شاء الله راكم فهمتوا. واش نعطيكم كم كونساي نصيحه تحفظوا لي لي برونون بيرسونيل كتابه وقراءه. داكوغ كتابه وقراءه نكتبه ونعرف نقراه. داكوغ نحفظوا اوسي لو فيرب être au présent. تاني ماشي غير جو سوي لازم نعرف باللي هذا سي لو فيرب être au présent. نحفظه je suis, tu es, il ou elle est, nous sommes, vous êtes, il ou elle avec s sont. être علاه نستعمله للتعريف. Je suis يقين. Tu es un élève de 4e année. Elle est belle. Nous sommes présents ولا nous sommes heureux. راني نعرف نعطي تعريف le verbe être باش نعرف به. D'accord? Donc ماذا بيا تكونوا فهمتوا لو كور دوجوردي. إلا فهمتوا ماذا بكم تخلوا لي كومونتير شباب كيما اللي موالف تشجعوني به ونقول لكم ابوني ولايكي ولا يعطيكم الصحه وان شاء الله تستفادوا كامل وبالتوفيق للجميع. جو فوز نحبكم في الله. ابيانتو كور جديد ان شاء الله.